اورماڑہ کے رہائشی محمد دین نے پسنی پریس کلب میں پریس کانفرنس کرتے ہوئے کہا کہ اراضیات کی خاطر میرے بیٹے کو اغوا کر لیا ہے۔ انہوں نے کہا کہ 11 ماہ قبل میرے بیٹے امجد ولد محمد دین کو سرعام زور زبردستی اغوا کیا گیا، جو ابھی تک لاپتہ ہے۔ انہوں نے کہا کہ لیویز کے اہلکاروں نے اورماڑہ کی واحد سرکاری اسکیم باتیل ہاؤسنگ اسکیم کی کروڑوں روپے کی 300 ایکڑ اراضیات پر قبضہ کیا ہے، جس پر میں نے آواز اٹھایا تو ان لوگوں نے مجھ پر حملہ کیا ہے۔ انہوں نے پریس کانفرنس کرتے ہوئے کہا کہ منی جنوک سئے مردم آں۔ نمبر 1 بشیر ولد محمد یوسف، دومی مردم کسے سید بخش ولد غلام محمد، سیمی مردم ریاض ولد داد بخش۔ پدا ہما پنچ شش مردم ایشانی گنڈایاں داشتگاں، مردم جنوک اغوا کنوک ہما آ کستے آوانی، آواں یہ اعتراض پہ کناں، گڑا کسے عدالت ما ونا بردی کہ کئے کئے۔ اگر روچے پولیس سے منی ایف I R بزوری، من گڑا نام آشانی دئیں۔ سرپد ئے؟ منی بھی جنوک ہمے بوتگاں، منی زاگ ء بروک بھی ہمیشہ۔ منی زاگ ء تقریباً نوں یہ کستے ہمے پدا من کیس کہ شروع کرتا، یہ 11می ماہ ہے۔ کیس کہ شروع کرتا عدالت ء، ما یہ نام کہ من گتا کہ شاں باتیل اسکیم کستے شاں قبضہ کرتا و بہا کنگایاں۔ باتیل اسکیم ء مردماں ٹوکن، کروڑانی ٹوکن گتا۔ مردمانا ٹوکن کیسگا، زمین ء کسے دگہ مردم بہا کنگایاں۔ کہ منی زمین یہ لوڑا لوڑ اورماڑے آؤ، اورماڑے آؤ جا باتیل اسکیمے۔ آئی سرا ٹوکن زورگ بوتا، کروڑانی حساب۔ مردماں بینک ء زر جمع کرتا، ڈی سی اکاؤنٹ ء۔ مردماں نکرا لیٹر یہ نا، پرچی یہ نا، زمین ہمیں مردم پاک ما یہ گپ من جتا، یہ ذریعہ کسے منی زاگش بھی برتا گو۔ اورماڑے شہرا چہ برتا ہڈا، پنچ مردم، یک ہڈوالا بچکی، چار جنگل مردم ہمیشہ برتا، ہمیں سہ مردمانی حوالہ داتا۔ ما تاڑیا ما درخواست داتا، ما تاڑیا نو تاڑدار موقع یا برتا، ہما وتی علاقہ۔ بس یہ کئی مجیدی براس۔ منا انگے ملا کاپی گونے، من چو وانگا نزانی، کاپی منا باز گونے۔ من چو وانگا چو نزانی، یہ درا درخواستاں درا، یہ درا درخواستاں دا۔ ہما ڈگری بھی منا گونے، کار بھی منا گونے۔ یہ بھی درخواست ہے۔ اے درا درخواست منا گون درا۔ نہ، نہ کرتا ہے، ہچ ایف I R نہ کرتا۔ نہ کہ منی واسطہ من کڑک کو، منی بدن کڑک کے منا ایف I R است۔ پتیر، من کڑک کو۔ انگا کستے منا دگہ سئے قتل سرا داتا۔ سئے قتل منا ججانی کرا منا انصاف رستا، منا ڈگری رستا۔ من شپرا آزاد بوتگوں۔ 27 مردما قسم چست کرتا۔ من وجہ یہ تقریباً سال اندازہ کستے بھی من یکو ایف I R درخواست دے گا وجہ۔ منی کس ایف I R نہ کن۔ منی جنوک کے مردم پنچ آں۔ ہمیں پنچیں مردم پدا ہمیں مردمانی مفترق سئے مردمانی مردم آں۔ ہمیں سئے مردمان کسے یہ کار کن۔ وجہ تحصیلدار ایکشن من پٹواری نا درخواست کئیوں داتا۔ من داتا، من عدالت ء دعوی کرتا ادا۔ عدالت ء منی دعوی اشیں ہستیں، منا اشتی آرڈر بھی من گتا اشیں، منا گونے۔ ادا منا اشتی آرڈر بھی منا اشیں گونے، عدالت ء طرفا چے۔ یہ شے نا، یہ اشتی آرڈر۔ یہ ما عدالت ء دعوی کرتا، منا اشتی آرڈر بھی گوننگو۔ کہ وجہ یہ زمین کستیں پرومیشن گورنمنٹ ء ملکت ہیں، یہ باتیل اسکیم ہے۔ منی دگے کسرا آ، سئے کسرا آوانا کستیں ہائی کورٹ ء داتا۔ رینو بورڈا، چوا، اشی نام چے بوتی، ما، ڈی سی نا، ای ڈی سی چی ہمائی داتا کہ قوم را بدتے، آواں کسے ٹوکن گتا، مردم علاقے گا۔ ٹوکن گتا، ٹوکنا چے باوجود کسے زمین پدا کسے بائیں ہو جا، یہ درخواست درا دام نکلا استما، یہ درخواست بھی من داتا گا۔